J'ai joué d'abord Fili SMB de 37 à 42. Mbad, Aïtoli Laskar, c'était Aïtoli l'Abt Mouloudia de 42 à 45. Mouloudia, avec qui vous avez joué? Mouloudia, c'était la grande équipe de l'Abt. L'Abt Missoum, Haddad, Missoum, l'Abt Missoum, Nasri, Ali Saïd Saïd, مع عريبي زنزان مع مصطفى كراسي الله يرحمه مع عبدون إبرير ومن بعد لا فونداسيون تاع الوداد عيطوا لي كي 1945 عاودوا عيطوا لي لهنا جيت انا لهنا انا وسعيد سعيد جينا لهنا وزيت انفون دو بوفاريك انفون دو بوفاريك انفون دو بوفاريك وليت لهنا ولينا لا كرياسيون تاع الوداد وفي الوداد واش في الوداد في الوداد شكون اللي بداو معاكم؟ اللي بداو معايا ايطالي هذا السكرتير تاعنا ايطالي محمد بدا معايا بن عثمان احمد بن عثمان بدا معايا هانين بدا معايا لي جون درناهم دي انكوربوري دي بورادو لي بورادو ثاني بورادو عندك بالعربي اوسي العربي عندك كوجالي اللي جا درناهم من قدام وحنا قعدنا معاهم من بعد حتى كل لو شومان كو زافي باركوري انسويت يعني كومون لو تيتر ولا ما يشبه لو تيتر فوتر برومي تيتر برومي تيتر جو كرو كو سي لا ديفيزيون 46 47 دينا البرومي تيتر تاع توازيام ديفيزيون C'était oui. à la troisième division. Est-ce qu'il y avait une rivalité avec l'ASB? Il y a toujours une rivalité avec l'ASB. L'ASB ne voulait pas qu'on joue sur le stade. C'est ça. Il ne voulait pas que, parce que le stade, on a été obligé de le rendre stade municipal possible. Merci, Chérif.